زیادہ
فاجأ من الترام كبرى شاسر بتشري فرمان تو کوئی زیادہ گفتگو نہیں ان کو پڑھنا لے کافی حضرات میں اور سحری افطاری تک مجلس جائے گی جو میرے سارے بھائی اجازت دیو تو ایک جملہ فضائل دا پڑھن دے بابا جی اللہ دا کم ہے دین بنانا نبی دا کم ہے اللہ تو دین لے کے بندے تک پہنچانا اور امام دا کم ہے جدن دین تے مشکل بن جائے جنہیں بچے اسنو بچانا بسم اللہ اللہ دا کی کم ہے دین بنانا نبی دا کم ہے اللہ تو دین لے کے بندے تک اور امام دا کم ہے جدن دین تے مشکل بن جائے جنہیں بچے اسنو یہ بابا جی بندیا دے بناوے امام دا کم نہیں یہ اس امام دا کم ہے جنوں اللہ امام بنا کے دے گا بندیا دے بناوے امام دی گارنٹی کوئی نہیں میرے بزرگ تشریف فرماؤ قدیمانہ سنن والے کیا علی مولانا اسا امام اپنی مرضی نال منیا بولو اساں شیعہ اپنی مرضی نال مولا علی نے امام بنے ویکھے میرے والے پاسے اللہ پاک اس نبی نو حکم دے رہا ہے جیڑا پاک نبی ساری ساری رات عبادت کرے تو خالق دی آواز دی میرا سونا محمد اس عبادت نو گٹا لے تو تھک جانا ہے تیرے پیروں تے ورم آدھے تیری تھکاوٹ میرے تو برداشت نہیں ہو رہی اس نبی نے اللہ پیاندا ہے بلکہ اس نبی نے اللہ پیاندا ہے جس نبی ایک قدم چایا ہے ایتھوں چا کے ایتھے رکھے تو خالق دی آواز آئی دوڑ کے جائے جبریل تے جا کے میرے سونے محمد نو آخ اللہ پیاندا ہے جے سونے ٹوری پہ ہیں کم از کم چھ قدم تے ہو رکھے رکھ میرے قرآن دی ایک سورت مکمل ہو جائے میرے قرآن دی ایک صورت مکمل ہو جائے اس نبی نے اللہ پیاندا اگر تو اے کم نہ کیتا میری رسالت دا کوئی کم وہ کی کم کی آئی سرکار مولا علی علیہ السلام دی ولایت اور امامت دا اعلان اج جو سرکار آئی تو واپس آئے نہیں تے کیتا نہیں اعلان بادشاہ کیتا ہے ایک بار بولو تو صحیح ہے ایک بار ہاتھ بلند کرو حیدری اچھا تسی اپنے آپ نو تھوڑا محسوس کیتی بیٹھے ہو تے میں دوان تھوڑا محسوس نہیں کیتے ہاں جی کیونکہ ایک خلوص نیت نال پڑھن والا ہوئے تے ایک خلوص نیت نال نماز پڑھان والا ہوئے تے نماز تاں وی مکمل ہو جاندی یہ ذکر ہے نماز ہے ساڈا عقیدہ اور ایمان ہے بس ذکر حسین یہ نماز ہے ایسے طرح ہے اچھا خالق فرمایا میرے سونے محمد نوا جی سنے ٹوری پہ ہیں کم از کم چھ قدم تو ہو رکھے رکھ میرے قرآن دی ایک سورت مکمل ہو جائے اس نبی نے اللہ پیاندا ہے کم نہ کیتا میری رسالت دا کوئی کم وہ کم آئی بادشاہ دی ولایت اور امامت دا اعلان سرکار کیتا اعلان مولا علی دا ہاتھ مناپ کے ہیں بہت لمبا مضمون ہے میں بہت قریب تے ایک جملہ پڑھنا چاہنا سرکار دے ٹر جان تو بعد پردہ کرن تو بعد خلافت دا رولا پہ گیا بابا جی ایک بزرگ تکیو تکی کرسی تے بہ گئے جان دو نا بزرگ جان دو پھر نہ اترا وہ نبی دی امتیاں نے کتاب چ پڑھیا جڑا نبی دا نائب ہوے او نبی والے کم کر کے بھی وہاں ہے ایک جناب موسیٰ دا امتی ایک سرکار داؤد دا امتی ایک جناب عیسیٰ دا امتی کتاب چاہی مدینہ محمد چ آئے پتہ لگا مسلمانوں دا رسول دنیا تشریف لے گیا ویکھے میرے والے پاسے میں ایک جملہ فضائل دا پڑھ کے مصحف دی سطر رکھا جناب موسیٰ دا امتی نے پریشان اس دی حدیث ہے جو میری امت علماء بنی اسرائیل دے نبیاں نالوں افضل ہیں آؤ پتہ کریے مت شاید وہ امن کا کوئی عالم مل جائے ٹردے ٹردے بابا جی دربار خلافت جو آئے سامنے بزرگ کرسی تے بیٹھے ہیں سلام کیتا اجازت لئی اندر داخل ہو گئے
ਬਜ਼ੁਰਗਾਂ ਪੁੱਛਿਆ ਉਹ ਜੀ ਕਿਵੇਂ ਆਏ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਆ ਦਾਊਦ ਨਬੀ ਦਾ ਉਮਤੀ ਆ ਈਸਾ ਦਾ ਉਮਤੀ ਜੀ ਤੁਹਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਆ ਜੋ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਉਲਮਾ ਬਣੀ ਇਸਰਾਇਲ ਦੇ ਨਬੀਆਂ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹਨ ਕੁਰਸੀ 'ਤੇ ਬਾਨਾ ਲਿਆ ਕਰ ਰਸੂਲ ਸੱਚ ਆਖਿਆ ਹੋ ਸਕਿਆ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਟਾ ਸੜਦਾ ਹੀ ਕੀ ਬਣਦਾ ਜੀ ਜੀ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਟਾ ਸੜਦਾ ਹੀ ਸਭ ਬਣਦਾ ਹੀ ਉਹ ਨਿਕਲ ਜਾਣਾ ਹੀ ਹੁੰਦਾ ਢੇਰ ਸਾਰੀ ਬਲਾ ਹੁੰਦਾ ਜੀ ਉਹ ਸਕਿਆ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਟਾ ਸੜਦਾ ਹੀ ਸਭ ਬਣਦਾ ਹੀ ਜੇ ਅਗਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹੋ ਸੋਟਾ ਸੱਟੋ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਭ ਬਣੇ ਮੈਂ ਫੌਰਨ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਂ ਮਲਕਵਾਲ ਵਾਲਿਆ ਉਹ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਉਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਗੇ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਡਰਿਆ ਹੋਵੇ ਫਿਰ ਉਸਨੂੰ ਉਹ ਹੀ ਬਣਾਉਣੀ ਪੈ ਗਿਆ ਹੈ ਦੂਸਰੇ ਅੰਦਾਜ਼ ਸੁਣ ਸਕਿਆ ਮੈਂ ਦਾਊਦ ਨਬੀ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨਬੀ ਲੋਹੇ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਕੇ ਲੋਹਾ ਮੁਮ ਕਰ ਉਹ ਤੀਸਰੇ ਬੰਦੇ ਸਵਾਲ ਹੀ ਨਾ ਕੀਤਾ ਹੋ ਸਕਿਆ ਜਿਹਨਾਂ ਦੇ ਐਡੇ ਸੌਖੇ ਸਵਾਲ ਹਨ ਜਵਾਬ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਮੇਰਾ ਤਾਂ ਸਵਾਲ ਹੀ ਢੇਰ ਸਾਰਾ ਔਖਾ ਉਹਨੇ ਆਪਣੇ ਦਰਬਾਰੀਆਂ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਦਰਬਾਰ 'ਚੋਂ ਬਾਈ ਕਰ ਦਿਓ ਤਿੱਕੀ ਤਿੱਕੀ ਦਰਬਾਰ 'ਚੋਂ ਬਹਿ ਲੈ ਗਏ ਤਰਵਾਂ ਨਵੀਆਂ ਨੁਮਤੀ ਆਪਸ 'ਚੋਂ ਗੱਲ ਪੈ ਕਰਨ ਛੱਡੋ ਇਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਇਹੋ ਜੀ ਨਬੀ ਹੋਣਾ ਜਿਹੋ ਜਿਹਾ ਨਬੀ ਦਾ ਨਾਇਬ ਖਾਨਾ ਖੁਦਾ 'ਚ ਖਲੋਤਾਂ ਮਿੰਬਰ ਏ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਏ ਫਾਰਸੀ ਦੇ ਕੰਨ 'ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਫਾਰਸੀ ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦਾ ਉਹ ਬੇਵਕੂਫਾ ਕੁਰਸੀ ਵੇਖ ਕੇ ਭੁੱਲ ਗਏ ਉਹ ਆਇਆ ਉਹ ਬੇਵਕੂਫਾ ਉਹ ਕੁਰਸੀ ਵੇਖ ਕੇ ਭੁੱਲ ਗਏ ਉਹ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜੋ ਨਾਇਬ ਕੁਰਸੀਆਂ 'ਤੇ ਬਾਂਧੇ ਇਹਨਾਂ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਲੈ ਕੇ ਉਸ ਜਾਤ ਹੈ ਜਿੱਥੇ ਯਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਅਤੇ ਚੰਦ ਕਦਮ ਦੂਰ ਹੀ ਹਨ ਫਾਰਸੀ ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਉਹ ਜਿਹੜੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋਤੇ ਨੇ ਇਹ ਹਨ ਹਰ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਇਹ ਹਨ ਹਰ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਨਜ਼ਦੀਕ ਆਏ ਸਲਾਮ ਕੀਤਾ ਯਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਫਾਰਸੀ ਦੇ ਪਾਸੇ ਬਾਬਾ ਜੀ ਵੇਖ ਕੇ ਪੈਂਦੇ ਨੇ ਭੁੱਖਿਆ ਲਿਆਉਂਦੇ ਜਾਂ ਕੋਈ ਖੁਆ ਪਿਆ ਕੇ ਲਿਆਉਂਦੇ ਉਹ ਇੱਕ ਬੋਲਿਆ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਦੂਸਰੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਦਾਊਦ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਤੀਸਰੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਈਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਜੀ ਅਸਾਂ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦਾ ਖਾਣਾ ਹੀ ਨਹੀਂ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਬੇਵਕੂਫਾ ਸਾਡੇ ਘਰ ਦਾ ਖਾਣਾ ਹਰ ਕਿਸੇ ਦੇ ਨਸੀਬਾਂ 'ਚ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸਾਡੇ ਘਰ ਦਾ ਖਾਣਾ ਹਰ ਕਿਸੇ ਦੇ ਨਸੀਬਾਂ 'ਚ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੁਹਾਡੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਪੱਕੇ ਹੋਏ ਖਾਣੇ ਮੰਗਾ ਕੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ ਮੈਨੂੰ ਸੁਝਾਣੋ ਮੈਂ ਉਹ ਨਹੀਂ ਮੈਂ ਅਲੀ ਹਾਂ ਆਇਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਾਂ ਹੈਦਰੀ ਮੈਂ ਉਹ ਨਹੀਂ ਮੈਂ ਸਾਰੇ ਬੋਲੋ ਮੈਂ ਨਹੀਂ ਚੱਕ ਕੇ ਪੈ ਬੋਲ ਦਿਓ ਖੁੱਲ੍ਹਾ ਬੋਲੋ ਮੈਂ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਣ ਤੁਹਾਡੇ ਸਵਾਲ ਵੀ ਮੈਂ ਹੀ ਦੱਸਣਾ ਅਤੇ ਜਵਾਬ ਵੀ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਅੱਗੇ ਵਧਿਆ ਹੋ ਸਕੇ ਸਵਾਲ ਮੈਂ ਕਰਨਾ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਕਰ ਸਵਾਲ ਤਵੱਜੋ ਹੋ ਸਕੇ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਤੁਹਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਹੈ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਜੋ ਮੇਰੀ ਉਮਤ ਉਲਮਾ ਬਣੀ ਇਸਰਾਇਲ ਦੇ ਨਬੀਆਂ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹੈ ਯਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਰਸੂਲ ਸੱਚ ਫਰਮਾਇਆ ਹੈ ਘਬਰਾ ਗਏ ਹੋ ਰਸੂਲ ਸੱਚ ਫਰਮਾਇਆ ਉਸੇ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ ਮੇਰਾ ਨਬੀ ਸੋਟਾ ਸੱਟਦਾ ਹੀ ਸਭ ਬਣਦਾ ਹੀ ਜੇ ਅਗਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹੋ ਤਾਂ ਸੋਟਾ ਸੱਟੋ ਨਾ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਭ ਬਣੇ ਮੈਂ ਫੌਰਨ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਂ ਮਲਕਵਾਲ ਵਾਲਿਆ ਉਹ ਦਰਬਾਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਰਕਾਰੀ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪੈਂਦੇ ਨੇ ਉਹ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਮਿਨ ਕਸਮ ਹੈ ਉਸ ਖਾਲਕ ਦੀ ਜਿਸ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਬਣਾ ਕੇ ਭੇਜਿਆ ਹੈ ਸਰਕਾਰ ਫਰਮਾਈ ਉਹ ਨਬੀ ਆਈ ਮੌਜਾ ਲੈ ਕੇ ਆਈ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਸੋਟਾ ਸੱਟਦਾ ਹੀ ਸਭ ਬਣਦਾ ਹੀ ਮੈਂ ਅਲੀ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਪਿਆ ਦੇਣਾ ਤੂੰ ਸੋਟਾ ਸੱਟਦਾ ਵੀ ਸਭ ਬਣ ਜਾ ਸਰਕਾਰ ਦੇ ਹੱਥ 'ਚੋਂ ਜਿਹੜਾ ਬੇਲਚਾ ਹੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਮਾਰਿਆ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ ਲੋਹੇ ਦਾ ਟੁਕੜਾ ਅਲੈਦਾ ਕਰਕੇ ਲੱਕੜ ਮੂਸਾ ਦੇ ਉਮਤੀ ਦੇ ਹੱਥ ਹੀ ਦਿੱਤੀ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਲੈ ਸੱਟ ਲੱਕੜ ਇਹਦੇ ਮੂਸਾ ਦੇ ਉਮਤੀ ਲੱਕੜ ਸੱਟੀ ਯਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਲੱਕੜ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇਣਾ ਹੈ ਲੱਕੜ ਤੈਨੂੰ ਵਲੀਏ ਮੁਹੰਮਦ ਹੁਕਮ ਪਿਆ ਦਿੰਦਾ ਜੋ ਸਭ ਬਣ ਜਾ ਮਲਕਵਾਲ ਵਾਲੇ ਆ ਉਹ ਲੱਕੜ ਸਭ ਬਣ ਕੇ ਟੁਰਨ ਲੱਗ ਗਏ ਡਰ ਗਿਆ ਮੂਸਾ ਦਾ ਉਮਤੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਤੇਰਾ ਨਬੀ ਵੀ ਡਰ ਗਿਆ ਆਏ ਹਾਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਤੇਰਾ ਨਬੀ ਵੀ ਡਰ ਗਏ ਟੁਰ ਆ ਮੇਰੇ ਨਾਲ
موسیٰ نبی قبر چوٹ کے گواہی دے دا کہ میں موسیٰ نبی سوٹا سٹے آئی سب بھی بن گیا آئی مگر میں ڈر گیا آئی من تسلیاں دیوان علی ذات علی دیا ہی فوراً کلمہ پڑھ کے آدھا میں گواہی دینا کہ محمد دے بعد محمد دا جانشین تو علی لمبا نہ ہوا کافی پڑھا نہ لے پھر زندگی باقی تے ملاقات باقی اس علی دیاں دھیاں کو اتنا مارے مسلمان میں بسم اللہ ماں حسین دی رضی اللہ عنہ میرے بھائیوں کی صفے ماتم بچھائی مالک اپنے دربار قبول فرمائے مالک ہر قسم دی دکھ تکلیف بیماری مصیبت تو مالک نجات دے مضمون پڑھن دا تے وقت نہیں لیکن بہت قریب تو ایک جملہ علی بادشاہ دی ہوئی بھائی جان کوفے شاہی کتھے کوفے کوفے دیا عورتاں نا علی بادشاہ درخواست دیتی ہے یا علی اساں تہاڈے دھی دے چہرے دی زیارت کرنا چاہتے ہیں میرے شہنشاہ نے درخواست نامنظور کی تھی سرکار فرمایا میریاں دھیاں کدی گھروں باہر نہیں آئیاں بسم اللہ انہیں دوبارہ درخواست دے کے آخیا یا علی جویں ساڈے مرد تہاڈے تو قرآن پڑھتے نا اسی یہ چاہیاں جو اساں تہاڈی دھی تو قرآن دی تعلیم حاصل کروں شہنشاہ نے درخواست منظور کی تھی تروں پتراں کول بلایا حسن بیٹا جی بابا حسین بیٹا جی بابا عباس بیٹا جی بابا میرے قریب آؤ تروے علی بادشاہ دے پتر پیو دے قریب آئے بابا جی ممبر دی قسم ہے علی بادشاہ ترواں پتراں دے پاسے دیکھ کے آدھے میرے تروے پتر لگ جاؤ مدینے تے میری دین بڑے آرام دے نال لے آسو بسم اللہ پیو دا حکم من کے علی بادشاہ دے پتر ٹر پئے یا چند قدماں تے گئے نا تے علی بادشاہ حقل مار کے آدھے عباس بیٹا جی بابا واپس عباس قریب آئے بابا حکم علی بادشاہ پتر عباس نو گل نال لا کے تے متھا چونکے رو کے فاتح خیبر آ دینا عباس یاد رکھے میری دھی دی زندگی دا پہلا سفر ہے میں بسم اللہ کرا ماں حسین دیرا میری دھی دی زندگی دا پہلا سفر مدینے پہنچے بھیڑی بھراون ملیاں بھرا بھیڑی ملے معاملہ تے سوار ہوئے دن نو آرام تے رات نو سفر معاملہ دے اگے اگے جناب عباس پردے بنوا منالا معاملہ دے پیچھے حنفیہ جا بھیرا حفاظت کرن والا محمل دے سجے پاسے حسن جا بھیرا دا گھوڑا محمل دے کھبے پاسے حسین بھیرا دا گھوڑا ممبر دی قسم ہے اگوں جے کوئی مسافر گزرے آئی نا راہ گزریو تے جناب عباس آکھنا مسافر کوئی ہور راہ اختیار کر اس راہ تے علی دیاں دیاں سفر نہیں کر میں بسم اللہ کہیں کہیں ویلے جناب حسن بادشاہ بھین دے محمل دے قریب لیا کے گھوڑا پوچھ دیا رہے بھین تھک تا نہ پئی علی دی دھی رو کے آکھیا جائے حسن جا بھیرا محمل دے سجے پاسے ہوئے حسین جا بھیرا محمل دے کھبے پاسے ہوئے حنفیہ جا بھیرا حفاظت کرن والا ہوئے عباس جا بھیرا پردے بڑواون والا ہوئے تے دھیاں جانا ہوئے پیو دی شاہی او کدی دھیاں تھکیاں نے ہائے تو اج نہ پہنچتا جانا دوجی مرتبہ کوفے آئی تو ادھر پوچھے علی دھی دے محمل دی مہار نبی مضمون ایسا کو نہیں جڑا جناب دے ذہن چ نہ ہوئے مہار نبی علی بادشاہ کوفے دے دروار بند کرا کے بازار دربار گھر دے دروازے بند کرا کے علی دھی نو کوفے گھنا ہے انی ماہ رمضان دی صبح آئی کمینے علی بادشاہ دے سارے ضرب ماری خون آلودہ ضرب شہادت میں نہیں پڑھنی آخری بندہ شاید پڑھے گا نہ میں ضرب پڑھنی لگ گئی ضرب علی دی دھی ایک واری آئی پیو دی شاہی چ کوفے ایک واری بابا جی پیو دے ٹور جان تو بعد
علی دی دھی کوفے آئی. پہلے جدہ میری سائن کوفے آئے نا, سجے حسن بھیرا, کھبے حسین بھیرا, پیچھے حنفیہ بھیرا, اگے عباس بھیرا. ممبر دی قسم ہے جدہ دوسری مرتبہ علی دی دھی کوفے آئیے, میری سائن سجے ویکھے تاں سر ننگے بھر جائیاں نال, کھبے ویکھے سر ننگے بھر جائیاں نال, اگے ویکھے تے بھیرا دے قاتل لنگ ہستے بندے آئے. اس جات آئی جتھے او علی جے بابے دھی دے محمل دی مہار نپی آئی. ایک واری نہیں, دو واری نہیں, چار واری میری سائن بھیرا دے قاتل نال بولنا پی آئے. پہلی واری میری سائن بھیرا دے قاتل نال بول کے ابھی شمر میں نے بازار چو نہ گزار, میں علی دی دھی ہاں. کمینہ ہس کے آدھا اس سے بازار چو گزار, میں بی بی آدی جے سے بھرا چوڑا, میں اگے کل نکالے سے جا دیکھ کہ میرا بابا اعلان کر کے آدھا پہ آئی. خبردار کوئی دودھ پیندہ بچہ بھی گلی چنہ آوے, میری زینب بہر پہی آدی. بسم اللہ بسم اللہ. کمینہ دے سے بازار چوگزار, میں بی بی آدی جے سے بازار چوگزار, میں ایک چادر چڑے بغیر تا ہس کے یاد آئے, جے دیوڑیوں دے تے لٹنی کیوں آئی. یا ستر مسائے دیا گا حسین جان پڑی گئی, ایک سیاہ قوم دا زمیندار بندہ روندا تے پٹدا اٹھ کے گھر ٹر گیا. گھر جا کے منہ تے تماچے مارن لگ پیا, دو دیاں بھجائیاں دو بیڑی بھجائیاں, بابا کون مر گئی رہی. او بابا کے نو پیارو گیا دے سارے مر گئے نے, جلدی کرو جد کول پیسے نے پیسے بھی لے آؤ, جد کول زیور زیور بھی لے آؤ. دیاں پیسے تے زیور لیا کے پیو دے سامنے رکھے نو, دیا دی بابا ہوں ڈسکاؤن مر گیا کے نو پیارو گئے نا, دیا دی روے دی تاہی اگالے. علی دی دیئے بھیرا دے قاتل تو چادر پہ مگ دیئے, بازار آئے 40,000 کا کالا کپڑا خریدیا, سور کے تے چادر بنوائی آئے سن, مجلس گا چایا ہے تا مجلس مو گئی آئی, سری را چادر آلام پھلے رکھ کے بائی کے روگا نہیں آئے. آدھائے ہو سمدائی چادر بنوائنے دیر لگ گئی ہوئے, ہو سمدائی علی دی دی نراض ہو گئی ہوئے, آگا سائے دوسرے دن پڑھن لگے آئے نا. مومن اٹھ کے آنکھ لگا سی ازادہ کل تو بڑی آئے, میری دادی بھیرا دے قاتل تو چادر مگ دی گئی. کوئی بس لگ گئی تلا ایک واری اپنی دادی نو, آگا چادر بن گئے میں چادر بنوا لے آیا. مائلس مائلس نہ رہی کیا مندا منظر بن گیا, لوگ دیوانہ تے ٹکرا مارن لگ پئے. مولی صاحب ممبر چھڑ دیتا ہے متے کوئی مومن مر نہ جائے, اندے کری بن کے آدھر بھلا ہوئی کتنے دیاں بنوا لیا ہے. آنکھا لگا سید زادہ تیری جلدی قسم ہے, میں لدے جو 40,000 ہے. مولی صاحب کہ تم بھاوے 80,000 دیاں بنوا لیا, زینب ننگے سار بازار گئی ہے. آدھی آئی میں چادر لے لو, میں تھوڑے نبی دیا چادر منگی نہ ملی. میری سائنا دیے بتیاں چا بجاؤ, آدھے نے بتیاں ہی نہیں سے بجے دے. اس ویلے میری سائن اٹھا دے کو لڑکے آدھی مر جاویا ہے, میں بازار نہ لے جاویا ہے. میں علی دی دیا اگے لوگ شراب پہ پی دین, اٹھے میں دے کنٹ مو رکھ کے آدھے مر میرا مندور بازار نہیں لے جانا. علی دی دیا اگے لوگ شراب پہ پی دین, اینا اٹھ ٹورے نہیں ٹورے. ایک سپاہی اٹھ نو سوٹی ماری, بچڑے مرن شمر دے حرام زادہ دائے, اٹھا نہ مار. علی دیاں نوہاں تے دیاں نو اٹھا تو لا, اس علی دیاں نوہاں تے دیاں نو اٹھا تو لا. ہڑا شروع کی تے رسی ایک لئی دائی گل نو لئی دائی, کئی سیدان کے دے قد بڑے آئے, کئی دے قد چھوٹے آئے. نو اٹھ دیئے کئی اٹھ نو اٹھنا پاؤدائی, جے جھڑ دیئے کئی اٹھ نو جھڑنا پاؤدائی. ممبر دی قسم ہے ہر گلی ہر بازار موڑ چوک چلائے گئے نے, سامنے گلی آئیے شمر آدھائے سجاد, بھوپے نو آگی کو گلی رہ گئی ایک اور بھو.
اس ویلے میری سائن دی اولاد دی سجاد میں اس گلی وچ نہیں جانا پھپھی اما کوفہ او کوفہ دی گلیاں بی بی دی فرق مڑیو عام گلی نہ آئے گا اے میری پیٹی گلی اے میں شلا دی بن کے رہیا میں اس گلی وچ نہیں جانا شیا سریا منبر دی قسم اے حرام دا دے گل کوئی نہیں کیتی جتھے جرا دے سجاد رکوع دی حالت جائے نا اے حرام دا دے سجاد دی کن دے تالیاں نے مار نے شروع کی دے نے سجاد دی کن دا خون کوفے دی گلی اے ڈھانا شروع ہویا اس ویلے میری سائن پیو دی سال ویکھیا دی بابا بھیڑ تیری نہیں ٹردی او بابا میرا ایکو پھرا بچیا ہے منبر دی قسم انسان تو حوالہ یہ کہ نہیں اٹرنا تے مدینیاں کیوں آئے بیوی آدی جے نہیں اٹرنا تے مدینیاں کیوں بے رحمت ہے کہ یار ہمارا آؤ جی بسم اللہ